بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اللہ رب العزت عزیز مارا حکم داتا کہ ما طالب علم جست بکنیں وتی دین مسائلاں اگاں ما نزانیں۔ فاسألوا اہل الذکر، جست بکنیں اہل الذکر، ان کنتم لا تعلمون، اگاں شما نزانیں۔ گڑا دین مسئلہ عزیزاں ہر یکی گپ مکنتیں، ہر یکی علم نیستیں گپ مکنتیں کہ دین مسائل عزیزاں و دین علم یک دینے۔ ان هذا العلم دین فانظروا عمن تأخذون دینکم۔ انچو کہ ابن سیرین فرمائتا کہ ای علم، دین علم یک دینے۔ گڑا شما بچار وتی دینا چہ کجا، وتی دینا چہ کجا زیرگائے۔ گڑا عزیزاں ہر یکیا دین جستے استیں، سؤالے استیں، آ ای ظاہریں نمبر سرا آ وتی سؤال را بداں و انشاءاللہ ای سؤال جواب دیگ بیتیں مئے علمایاں چی، مئے مشایخانی گپا چی۔ ای پیج توکا ہمے کہ شم دیما ظاہریں، ای پیجا انشاءاللہ ہئی سؤال جواب نازل بیتیں۔ وجزاکم اللہ خیر۔